کپرو ۾ هر سال جيان هن سال به عوامي نيوز ايڇ ڊي پاران ٻنهي جهانن جي سردار حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي ولادت جي مناسبت سان شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن سيزن ٿري 2023 جا مقابلا جاري ڪرايا ويا. شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن جي مک تقريب سانگهڙ روڊ تي قائم پدم گهر هال ۾ منعقد ڪئي وئي. تقريب ۾ عوامي نيوز پاران نعت مصطفيٰ جا مقابلا ڪرايا ويا جڏهن ته نعت ۾ Quaid-e-Azam rangers welfare public school Hathango, Shaheen public school Hathango, I can centre Khipro, government Islamia high school Khipro, eagle house English grammar public school Khipro, royal public school Khipro, Roshan Tara high school Khipro, Mah Noor public school Khipro, Shah Abdul Latif public school Khahi, bright future public school Faqirabad, Alfaiz public school Khipro, government high school Dalyar ۽ ٻين اسڪولن جي وچ ۾ نعت شريف جا مقابلا ٿيا. جنهن ۾ پهرين پوزيشن ايگل هائوس اسڪول جي شاگردياڻي بسما نور، ٻي پوزيشن گورنمينٽ هاء اسڪول ڊليار جي شاگرد شاهجهان درس، ٽين position bright future public school Faqirabad جي شاگرد فقير محمد حاصل ڪئي. نعت جي مقابلن ۾ مفتي شيراز علي سڪندري، محمد يوسف عطاري، عبدالحليم درس ججز جا فرض سرانجام ڏنا، جڏهن ته پروگرام جي ڪمپيئرنگ جا فرض ايم جمن ڪنڀر ۽ سدرا فيض ڪٻر سرانجام ڏنا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.